اڙي ڪمدار کوٻاٽا، صبح جو اخبار وارو اچي نه، مون سان ملائجانس، مون سان. ها سائين ها، اخبار واري کي ته توهان سان ملائيندس، پر اهو ته ٻڌايو آخر ڳالهه ڇا آهي سائين؟ اڙي چونڊي چونڊي اهي پرچا ڏيو ٿو وڃي، جنهن ۾ وڏيرن جي خلاف خبرون آهن، ڇو؟ اي سيٺ صاحب، توهان به سائين ڏاڍا درويش آهيو، ڏاڍا درويش آهيو. سائين اخبار هڪ ڇپبي آ، ٻين ڏي ڪا ٻي ويندي آ ڇا؟ اڙي هيڏي، انهيء جو مطلب ته مان چريو آهيان. جيڪڏهن هڪڙي اخبار ڇپجي ايندي ته اها اخبار هن ڪلو هوٽل واري ڏي ۽ سائين دادا ڏي ڪيئن ويندي هان؟ سيٺ صاحب ڇا چوانء، اخبارون ته لکن جي تعداد ۾ ڇپبيون آهن، ڪا هڪ ته ڪانه ڇپبي آ. سائين پر سڀني جون خبرون اهي ئي ساڳيون اهي ساڳيون هونديون آهن. ها سائين داد تي ياد آيو. اڙي هيڏي مون توکي اڌ ٻوري بصرن جي سائين داد لاء چئي هئي ها اها ڪٿي آ؟ سائين موالي کي چيو اٿم اجهو کڻي آيو پر سائين هڪڙي ڳالهه عرض ڪيان؟ ها ها چئو. ها سائين ها اڌ ٻوري توهان جي حيثيت جي خلاف آ. سائين هو به ته رئيس آ نه پوء سڄي ڇو نه موڪليائون نه. صلاح ڀلي ڏني اٿئي. هيئن ڪجانء فل ٻوري موڪلي ڇڏجانس اڌ ٻوري پنهنجي کاتي ۾ لکي ڇڏجانء سمجهي. بس سائين ڀلا ضروري آ ڇا جو ماڻهو کي اڌ ڏيڍ جي ضرورت هجي اسان سڄي ڇو ڏيون سي. هي ڳالهه ٻڌ توکي ڳالهه سمجهه ۾ اچي وئي نه. هاڻي هل هل پاڻي پيار. جي جي سائين جي جي جي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.